نال رہی اے۔ اللہم لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وآیة حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب، محمد وآل محمد، حق صاحب الزمان، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد اللہ اکبر، اللہ اکبر۔ یا علی علیہ السلام۔ اللہم صل علی محمد۔ اجازت ہے، تھوڑی دیر میں پڑھ گھناں بابا۔ نندر تاں نہیں آئی ٻیٹھی نا؟ میݙا اپݨا گھر ہی ہے تے میݙا وطن ہی ہے۔ کوئی کتھوں آئے تے کوئی کتھوں آئے۔ اساں فقیر وی سفر کر کے آئے ہوں۔ ہݨ میں کیا اظہار کراں جو میں کتھوں پڑھ کے آیا۔ تو تھکاوٹ جی اور بات ہے، محبت علی ہور بات ہے۔ ہݨ میں تہاکوں انتظار نہ کراواں، بسم اللہ میݙا بس ہے، میں قصیدہ پیش کراں۔ میرے بعد ہی میرا عزیز تشریف فرما ہے، کامران عباس، مولا انہاں دی زندگی دراز کرے۔ حاجی صاحب ہݨی وی پڑھ ڳئے، او وی ساݙے بھائی ہن۔ ہے صحیح؟ تو ہے طبیعت، میں قصیدہ پیش کراں۔ باجماعت ہو کے درود پڑھو۔ اللہم محمد، محمد۔ پھر بھی معطر کرو نال درود دے اپݨے زباناں کوں۔ اللہم۔ زندہ رہو، سلامت رہو۔ میݙا اپݨا گھر جو ہے تے میݙا وطن ہے، میݙے بارے چ ایݙا وݙا مجمع ٻہہ ونڄݨا میݙی ذاکری ہے۔ پڑھݨ تو ہور بات ہے جی، اے میݙی کامیابی دا نتیجہ ہے۔ پچھلے سال میں اتھاں حاضر نہیں ہو سڳیا، تو پھر ہی حاضر تھی ڳئے۔ دعا کریسو شیراز سید۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے حیدری۔ قصیدہ پڑھداں سرکار وفا دے علم دے متعلق۔ یا علی۔ از قلم انیس سرائیکی، شہر آل عمران، ذاکر خادم حسین آصفی۔ فرمیندن، جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ تہاݙے ٻچڑے جیون، تہاݙی زندگی ہووے، جڳ تے جیوو۔ جو واقف، چونکہ قصیدہ سرکار وفا دے علم دے متعلق، جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ فرمیندن، جیندے ہتھ نجس ہوون، او علم پکڑے تاں کیوں پکڑے؟ شاباش، بسم اللہ، زندگی دراز ہو۔ ادب ہک، بسم اللہ، ادب ہک ضابطہ ہے، رائج ہے جنت دے وچ خادم۔ ادیب ہو کے بے ادباں دے قدم پکڑے تاں کیوں پکڑے؟ یا علی۔ بسم اللہ، مہربانی۔ عرض کیتی، جݙاں کوئی مشکل اچانک بݨے تاں۔ بیدار تھی کے ٻہسو، چودھریں دے دیرے تے بڑے رش ہوندن۔ فقیریں دی ککھیں دی جھوپڑی دے سامݨے کوئی کوئی ٻہندے۔ سݨدے ٻیٹھے۔ میݙا وطن ہے، میݙا اپݨا گھر ہے۔ نہ میں کوئی پردیسی ذاکر ہاں۔ زندگی دراز ہووے، جڳ تے جیوو، سماعت بلند، توجہ چاہنا۔ عرض کیتی، جݙاں کوئی مشکل اچانک بݨے تاں، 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 نپیندا میں بݨ کے علم جلدی جلدی۔ زندگی ہوندے، زندگی ہوندے۔ جڳ تے جیوو، پورا مجمع، سماعت بلند۔ جݙاں کوئی مشکل اچانک بݨے تاں، ابا سئیں، نپیندا میں ونڄ کے علم جلدی جلدی۔ توجہ چاہنا، علم کیا کریندے؟ ابا تار نہ ٹٹے، دید میݙے پاسے رہ ونڄے۔ جݙاں کوئی مشکل اچانک بݨے تاں، جݙاں کوئی نپیندا میں ونڄ کے علم جلدی جلدی، نپیندا میں ونڄ کے علم جلدی جلدی، غریباں یتیماں تے بے وارثاں دے، غریب میری میں یتیم تے بے وارث دی، کریندا ہے عباس کم جلدی جلدی۔ شاباش، شاباش۔ یا علی علیہ السلام، کریندا ہے عباس۔ مردہ باد بے شمار۔ یا علی علیہ السلام، توجہ ہے میرے پاسے؟ پتہ نہیں صدیقی صاحبان کݙے ڳئے ہیں؟ اللہ دی امان۔ بسم اللہ۔ توں تاں ساݙا اپݨا بھرا عزیز ہے، جگر ہے۔ زندگی دراز ہووے۔ ابا اے تار نہ ترٹے۔ انیس سرائیکی فرمیندن، علم دیاں، علم دیاں لہراں مست کریندن۔ زندگی دراز ہووے۔ علم دیاں لہراں مست کریندن، خبراں خلد برین دیاں ݙیندن۔ میں دی زیارت کوں ایمان سمجھے، میں دی زیارت کوں ایمان سمجھے، ایکوں اپݨی بخشش دا سامان سمجھے۔ شاباش، جیو۔ سامان سمجھے، میں ایں واسطے ایکوں سجدے کرینداں، میں ایں واسطے ایکوں سجدے کرینداں، جو تھیندے خدا دا کرم جلدی جلدی۔ شاباش، زندگی دراز ہووے۔ بسم اللہ۔ یا علی علیہ السلام۔ میکوں معلوم تھیندے مجلس ہݨ شروع پئی تھیندی ہے۔ داد او ہے جیڑھی آخر تک ہووے۔ جلدی ابا، حیدری۔ توجہ چاہنا، سماعت بلند، اکھ میݙے پاسے رکھائے پئی، پورا مجمع۔ میں فقیر کوں وی حضرت شبیر دی جتی دا صدقہ، بی بی میکوں پورے ملک دا ذاکر بݨائے۔ تہاݙے وطن والے دی دعا دا صدقہ۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ زندگی دراز ہووے۔ نون لیگ، پیپلز پارٹی، انہیں دے جیڑھے جیالے ہن، اے جھنڈے چائی ودے ہوندن، نعرے مار مار منہ اچوں جھڳ تے بے ہوش۔ اچھا، وت لطف اے، جئیں جھنڈا چاتے اوندے اتے مقدمہ تھئے۔ ٻیٹھے اٹھی ڳئے ہو۔ ہیں؟ زندگی دراز ہووے۔ اے وی جھنڈے ہن۔ ہے۔ اے چائی ودے ہوندن نا۔ ودے نہیں ہوندے، بکڑوا مچائی بوہے بوہے تے۔ اے خدا دا بندہ، اے تے دنیا داری دے جھنڈے ہن۔ علم او چا جیڑھا بخشش دی ضمانت ݙیوے۔ ہاں، ہاں۔ زندگی دراز ہووے۔ اے علم کون ہے؟ توجہ چاہنا۔ علم کیسا ہے؟ فرمیندن، اے دین متین دا پرچم۔ شاباش بھائی، شاباش۔ سارا مجمع، مولا تہاݙی زندگی دراز کرے۔ اے دین متین دا۔ جئیں زندگی بھر ذاکر نال نہ ٻولیا ہووے، ݙیکھے میݙے پاسے۔ اے دین متین دا پرچم، اللہ دے آئین دا پرچم۔ اے ضامن ہے اسلام دی آبرو دا، اے ضامن ہے اسلام دی آبرو دا، نتیجہ ہے اہل دی جستجو دا نتیجہ ہے، آل دی جستجو دا۔ تہیں اے علم اپݨے دشمن دے دل تے، توجہ، علم اپݨے دشمن دے دل تے کریندا ہے گہرے زخم جلدی جلدی۔ زندگی دراز ہووے۔ کریندا ہے گہرے زخم جلدی، بسم اللہ قبلہ، جلدی، بسم اللہ۔ یا علی، زندگی دراز ہووے۔ ابا سائیں، پورا مجمع میرے بزرگ عزیز، سب جلدی ابا، میں مقطعے تے آنا۔ حیدری، تہاݙی زندگی ہووے۔ ایہ علم، جیندا علم ہے، او کیسا ہے؟ جیندا علم ہے، او کیسا ہے؟ ابا نیاز مولا توجہ۔ اے ڳل رکھݨی ہے ہوش دے اندر۔ توجہ، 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 توجہ۔ اے ڳل رکھݨی ہے ہوش دے اندر، غازی رہندا ہے جوش دے اندر۔ ہاں، ہاں، ہاں۔ زندگی دراز ہووے۔ اے ڳل رکھݨی ہے ہوش دے اندر، غازی رہندے، ہائے ہائے، غازی رہندے جوش دے اندر۔ اے ہو بہو اپݨے بابے دے وانگوں، اے ہو بہو اپݨے بابے دے وانگوں، سمجھ کے مزاری دی کعبے دے وانگوں، سمجھ کے مزاری دی کعبے دے وانگوں، قذافی دا کے کریندن فرش تے، قذافی دا کے کریندن فرش تے، ادب توں چھڑیندن حرم جلدی جلدی۔ زندگی دراز ہووے۔ یار، ہائے، ہائے، ہائے۔ بروز محشر، ہائے، بروز محشر ولا علی دا سوال ہویا تے کیا کرے؟ زندگی ہووے۔ زندگی ہووے۔ حیدر، زندگی دراز ہووے۔ بروز محشر ولا علی دا سوال ہویا۔ ہائے ہائے۔ سوال ہویا تے کیا کریسیں؟ بروز محشر ولا علی دا سوال ہویا تے کیا کریسیں؟ بروز محشر ولا علی دا سوال ہویا تے کیا کریسیں؟ علی دے دشمن، علی دے دشمن، علی دے دشمن دا پل توں گزر محال ہویا تے کیا؟ ہتھ بلند کر کے۔ شاباش۔ زندگی ہووے، جڳ تے جیو۔ ایویں ڳل ہے نا؟ حق ادا کر ݙتے وے، مولا زندگی دراز کرائے، دعا پیا کرے نا۔ آہدیں، آہدیں، حاضر ناظر اے نہیں۔ آہدیں، حاضر ناظر اے نہیں، ہر ہک چیز تے قادر اے نہیں۔ توں آہدیں مشکل دا کشا نہیں، مدد علی منگݨ روا۔ توں آہدیں مشکل دا کشا نہیں، مدد علی توں منگݨ روا۔ علی دا دشمن، علی دا دشمن، علی دا دشمن، علی قبر وچ نال ہویا تے کیا کریسیں؟ اوکھا ٹائم ہے۔ داد تساں میری، میکوں اتنی ݙتی ہے، میکوں امید نہ ہئی۔ تساں حق ادا کر ݙتے۔ لٹی ڳئی علی دی دھی، میں صدقے تھی پواں، جیڑھی آہدی عباس، عباس، بھیݨ پہرے ودی ݙیہدی اے۔ صدقے تھی پواں۔ غازی بھیݨ دے ماݨ مک ڳئے۔ سوہݨی مکاݨ پیا ݙینے، اوکھا ٹائم ہے، میں صدقے تھی پواں۔ اینجھے ویلے رات رووݨ والا، پاکستان دا بہت بڑا جلسہ ہے، ہر علاقے دا بندہ موجود ہے۔ سہیل جیویں بھائی جان، پورا مجمع، میݙیاں ماواں، میݙیاں بھیݨیں، میݙیاں دھیاں، ترے ہکلاں عباس دے ناویں بی بی مارن، چوتھی ہکل عباس دے ناویں نہیں، نجف والے پاسے علی دی دھی دا منہ پھر ڳئے، جیندیاں دھیاں ہن، ہکل مار کے آہدی ہے، نجف دا والی بابا، بابا نجف چھوڑ کے آ، بابا جلدی آ، دھی پہرے ودی ݙیہدی ہے۔ میں صدقے تھی پواں، دھی پہرے ودی ݙیہدی ہے۔ تیݙے امیر مولا توں نجف چھٹے، ہک پاسوں آدم ہے، ٻئے پاسوں نوح ہے۔ آدم تے نوح علی دا دامن نپ ڳئے۔ ہکل مار کے آہدن، یا علی، ایݙا جنگی جنگاور جوان ہے، کئیں ہکل ماری ای، نجف چھوڑ کے پیا وینے۔ او نہ تھکݨ والے لوگو، علی آہدے، او آدم، او نوح، اڳے میݙے پتر ہن۔ سید آہدے، ہݨ میکوں دھی ہکل ماری ہے۔ میں صدقے تھی پواں، میݙی دھی کلھی رہ ڳئی ہے، بند پڑدا ہے، کتھاں لٹی تے کتھاں آئی۔ میں صدقے تھی پواں، میں اوں مستور دا واقعہ پڑھدا جیندی دیگر چادر لہہ ڳئی تے جت شام دے پہلے چوک دے وچ پتھراں دی بارش۔ صدقے۔ لہہ پئی۔ سݨسیں۔ لڳا پتھر رباب تے۔ سہیل، لفظ ٻہوں وݙا اوکھا ہے۔ او رووݨ والے، لڳا پتھر رباب دے۔ بازواں دے تنگ موڑ بازار چ ٻہہ ڳئی۔ سݨسو، ہویا کیا ہے؟ جھنڈیا ترے واری سر غازی دا، بند دید حسینین دی رہ ڳئی، رہ ڳئی، رہ ڳئی۔ اتھائیں ہک ٻیا بند پڑھدا، پراݨا بند ہے۔ بابا امیر حسین شاہ کربلائی او پڑھدا رہندا، کیڑھا بند ہے؟ او فرمیندے رہندے ہن، مسلماناں دی کم ظرفی او سادات کوں خون۔ اللہ مان، اللہ مان، روا ڳئی تے 1400 سال اچ کہیں نہیں پچھیا کیوں شام اچ عون دی ماں ڳئی، ماں ڳئی۔ راضی تھی بھائی۔ ایہا کجھ ڈپٹی، او بسم اللہ۔